یا جدی بام بسوید نره دی به کامات چه اقصدی که سرپا خورینو 500 خجسان سچین سد دی بام به کامو سوید نره که مشاسی کیر دی بام دجوم با یه بام هنجوم دی سوی اگر این نره سرپا خورینیو جوم دی به کامو چه اقصیت دی که حجسان نون که باقی جامعات الطاف کالی یا علی نقی صادق دوم سی جوانان سرپا خور با خوری سی بار لچین سدیو دی حیاسیت سوی نره شخص کیر ما یه بام پاهنده جون نیبی کامو چاسه دی بیتران حالا مرفو نیارچیت جیمولا سرفو نیارچی تانسیت دی بی خیلی کامو چاسه ناس باشد چین من هوشار خبردار دوستان من yani tap can son men moca